پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں ناما۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محمد شاہ قصہ مزن، شما حاضری نہ داتا نی، ما اولا لوٹے اولا بجنی، بلے محمد شاہ ملکہ قصہ مگو جنو، بلے مزن سک۔ آ یک ساعت، یک ساعت نیم داری، آ قصہ سکیں مزن نے۔ گوک ہر قصہ شمارا جنون دوں بے وادیں۔ اشی یک گوکے یا ہرے وت متا ہمسایگ اتاں نا۔ گوکے ہرے ہمسایگ اتاں۔ یا منطقہ اتاں، بلکہ جنگل گیابانے۔ ببخشے، واجہ بی روچے روزگار بی بادشاہ، بادشاہ تعالی وتیں سرزمینی پادشاہی ہے۔ یا ملک ہست جنگل گیابان، یا گوکے یا ہرے وت متا ہمسایگ اتاں۔ یا جنگلی توکا۔ بالاخرہ جنگل آپ کٹے تو آ منطقہ خشک سالی بیت، چون سال ہور نہ بیت۔ گوک ہم بیچارہ لاگر بیت، آ ہر ہم ولا زنڈ زنڈ لاگر بیت۔ بلکہ اے منطقہ تمام مرگ و جناور درو رپتاں، اینگو حال رستگت کہ پلان منطقہ یا ہور بیتا رہے ہمونگو۔ آپیاں شریں اودا ہا کانے و مزنیں کورے پریں چہ آپا رہے ہمونگو۔ درو شتاں، گوکاں سرگر بی، گوکا گو ما روں گو، روں ہمودا۔ بلکہ گوک سرگر کہ روں، یہ ہرے ہم پژمردگیں واجہ ہمودا کپتگا۔ زندگا نفس کشگا پگریں ہری او۔ ہرا چوکو گوکا وشی منا بر گوں۔ تئی سر و منی سر، تو ہر جا رئے منا بر گوں۔ من بزگ و منا دا تانا ویل مکن، انچو وقتا من تو ہمسایگ بیتگیں دا۔ گوشی نا، من ترا نبروں۔ تو ہری ئے، تو باندا ورے تی لاپ سیر بی۔ آ جنگل ء ما اشتہ گرگ ہستیں، ہپتاراں ہستیں، شیر ہم ہستیں۔ او تو سرگ ء دیر نہ کنے، سرے گرک مرک ہمے شیر میر مئے سرا رچاں۔ ما کول گپگ ء جندا مئے گرکن ڈرا دستا وارینے مارا۔ گوشی نا وے ما کول قرار کنوں گوں تو، ما کول قرار کنوں کہ ما انشاءاللہ کول گپگ ء ما نہ سروں۔ گوشی نا، تو عادتیں بیت کن، تو ہرے بے مسر رے۔ گوشی نا، من نہ سروں۔ ہر چے کتی باز منت کو، چو مگر مچ پیما کول عبدالوہاب اگا لگے، ارس ریچگا ٹپ ٹپ واجہ ارس ریچگا، گوکا بیچارگا بزگ بی۔ ہری واجہ کشکان کو، کشکان کو لاگرے پژمردیں بیماری کشکان، کشکان۔ جائی پہ گام، جائی پہ میدان، جائی پہ کشانی کو، بالاخرہ یا مکافات رپتاں منطقہ آبادی سر بیتاں۔ آ منطقہ آبادی کہ سر بیتاں، واجہ ہفتگے 10 روچ، 15 روچ، ماہے گوکاں وا گوکاں ٹانٹ ٹانٹ بی، ہرانی کم کما واجہ پرا بیان زنڈ بیان ہے نا۔ یا انچو زنڈ بیان کہ ہر سرت نہ کنی، انچو زنڈ۔ گوکاں ٹانٹیں واجہ سرسبزیں جاہے کپتگ، ماہ دو ماہ وارتگ، انچو ٹانٹ ٹانٹ ہنی، انچو پرا پرا۔ نا؟ نی ہرا گوا گوک یا گپے و تو زانے، گوشی چی؟ گوشی منی دپ ہارشت ہے، نی ما لوٹوں سرگے بجنوں۔ گوشی تو گوں من قول قرار کتا، تو ورچا من نہ سروں۔ گوشی بلے من ہری اوں، من ہرچے بکنوں من سرگ وگری۔ من لوٹتا ترا قول قرار داتا، من باز صبر کتا، بلے نی منی حدا چہ گوستا۔ نی تو من گندے کہ من چون ٹانٹوں۔ شیر گرک بیاں من شا انچیں لگت بجنوں کہ لاپ بدری۔ گوشی من نزانوں۔ تو فقط ہمینچو قول قرار کہ قسم گوں من وارتا، ہمینچو کہ صبر کن، ما کو پشتا تروں، رندا تو ہر چے کنے بکن۔ گوشت شر۔ واجہ گوکا ہمینچو چے دات کہ من اے کو پشتا مان تروں، گوک کو پشتا مان تر سنٹانگا نرستگا، ہر پیسرا شروع بو، نن ڈیرت ڈارتا۔ لگے سرگی جا دو سے، لگے دو سے وتی منا پشنگ ہوائی ویل کو لاتے پشنگ نا، پشنگ ہوائی ویل کو واجہ نی۔ آ دیما یا گورک چنگو ات، یا گورک اے دیما شیرے، اے دیما درا ہپتارے، آ دیما درا۔ نی ہر چم جالا نی چا بازاں نا یک ہرے چے کن۔ ہر وہچے دیما آ دیما گوک نی آ کوپ سنٹا اوشتاتا چارگا انتی نا۔ نی چمی جاگ تن لگے وتی ارس ریچگا۔ گوشی نا منا کار نے۔ گوشی با ما اے رندا بس، ہمے رندا منا بچن دگ برا ما نہ سروں۔ گوشی نا ما ترا نہ بچنوں، ترا بہ بچنوں، تو گل گپے گا پدا تو ہریے۔ پدا تو شو منی دپ ہارش دما سروں۔ گوشی نا، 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 فقط ہمے رندا منا بچن بس۔ واجہ گوک چومود لگے، واجہ کارت کیرتا و وتی کانٹی چیر داتا یا درچکیے۔ بنڈا درچک چہ بنا گوتک، اے واجہ گرک مرک تاچینتاں۔ تاچینتاں شیر و گرک ہپتار تتکنت۔ نی واجہ شپا وپتاں، ایدگہ روچ بی پدا ہرے تو زانے، ہر پدا لپونز گوات گپتاں، گوشی نا، نبی۔ گوک آگو ہمینچکا صبر کن، ترا قول قرار نے، صبر کن، من سنٹ پشتا مان تروں، رندا ہرچے کنے بکن۔ گوک پدا شو ہمے سنٹ پشتا مان ترگا، پدا ہر شو جا سرگے پدا رتکاں واجہ گرک و اے دیما دیما چی۔ رتکاں ورانتی، یکے اے دیما گلینگ کشے، یکے آ نیمگا۔ پدا لگے پریاتا، گوکا گون نی ما ترا نہ بچین۔ گوشی یکے رندا منا بچین بس۔ پدا بچارگیں گوکا اے دیم آ دیم کو گے بچینتی۔ بچینتی واجہ انچو یک دو روچا دگہ وارتی و پدا ہمے گپ کو۔ گوشی نا ما ہریوں نبی ما مسروں۔ گوشی بچا تو دو رندا قول منا داتگ و پدا قول پروشتگ۔ اے سیمی رند ایں۔ اگاں تو گرک اتکاں ما تئی نزیک نہ، ما اصلا چک نہ جنوں تئی نیمگا نہ چاروں۔ تئی قول قرار پروشگاں۔ واجہ اے کو سنٹا مان ترے، مان نہ ترے، پدا شروع بی سرگ، پدا رتکنتی گرک مرک بازینے ات۔ آ دیما چی کو دیں ات، چل دی نا بابا، نی ہرا ہر چے کو منا بچش نا بابا، ما ترا نہ بن تو ہری ہے۔ ترا ہر چے من بچنا تو قسم ورے، پدا قسم پروشے۔ بل ترا در نہ یا پری اون جان چھوٹی نہ تی ترا چے؟ واجہ گرک مرکاں دا دور کو ہرے و لنگ لنگ کو دور دا وارت ہلاس کو۔ گوکا گو من جان چھوٹے چے مصیبت چے۔ سلامت باتے واجہ، ہمشی ہر ہلاس بی، قصہ میں ہلاس بی۔ گوک جان چھوٹت، سلامت باتے۔ اللہ میرے، اللہ حافظ۔ قصہ ہلاس بی ہرے گوکے۔ وشیں شپ وش، خدا حافظ۔ برے بو اپسے۔